علينا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وآجل يا يا صلوات پڑھو بیماران دی شفا یا بی واسط بلان صلوات پڑھو محمد امام زمانہ دی امت تے اکھاں بند کر کے اونچی صلوات پڑھو اللہم صلی علی محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی دعا ہے جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹر آیا جو آیا امام زمانہ اپنی بارگاہ وچ منظور فرماوے بانیان مجلس دا صفحہ ماتم بچھایا نظر نیاز لنگر توام ذاکران دی پڑھائی میں حکیر دی ڈیپٹی شام دی مسافرہ سین منظور فرماوے دعا کو میں واجب سمجھدا ہر ممبر تے منگنا روزانہ منگنا حسین مظلوم دے آزاداروں واسطے منگدا یہ شرط نہیں جو بندہ سارے ضلع دا ہوئے سارے صوبے دا ہوئے سارے ملک دا ہوئے نہیں شرط ہکے جتھیں وسدہ شبیر دا آزادار کہیں مومن دی جھولی سکھ دی اولاد واسطے اللہ ذکر دا صدقہ جھولی آباد کر کہیں مومن کو تکلیف ہے اللہ شفا دے جتنے مومنین مومنات حسین مظلوم دے منن والے اس دنیا تو چلے گئے ان کوئی وارثاں لہا یا کوئی بے وارثاں خصوصاً آج دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھنے انہاں دے جو بزرگ الوائقین چلے گئے اور خصوصاً بانیان دے جو بزرگ الوائقین چلے گئے اللہ درجات بلند فرما ساری لکھان دی ہکا دعا سارے وارث دجال ظہور فرما اکھیں زیارت کرا اللہ اس قابل بنا جو امام زمان آنکھیں نظر نام لیوائے سارے صلوات پڑھو میں جنت وچیندا روزانہ وچیندا میں جنت وچیندا روزانہ وچیندا مگر میری شرط حلالی کو لینا مگر میری شرط حلالی کو لینا ای جنت دی قیمت اے نعرہ علی دا پہلے میں سندا تے پیچھے میں دینا میں کہوں اے بندے نہیں دس دے میں کی میں آنکھا تھوڑے تھوڑے اگاں تھی آؤ تھوڑے تھوڑے ہی میں یار میں عربہ نہیں کرو یار اتنی دھند آئی اتنا سفر آئی سن دے بچوں نا دھند بہوں آئی سفاری ڈھیر سارا آئی تو سہی ڈھیر سارے ہو بیچے ہی میں آوے نا نراز تنی میں تھی گئے این جنت دی قیمت اے نعرہ علی دا پہلے میں سننا پچھے میں لینا جان دے ہو جڑا جنت وچیندا سورج کو چڑھن نہ دے ہونا
یا لہن نہ دیونا اے مولا علی دا فضائل نہیں اے کام دا میرے سخی دے نوکر کریں دے سنو دے بیچھو نا سخی دے نوکر کریں دے ارمان لگ دے انہا واسطے صرف حکم منو سوچو نہیں سوچنے تو من نہیں من نہیں تو سوچ نہیں سوچیں دا حکمیں جڑا سمجھ چاندہ ہوئے انہا دے گھر دے نوکران دی سمجھ ملائکہ کو نہیں آئے دی ارمان لگ دے جائیں دے صرف این ہاتھ نال ہاتھ ہے نا صرف این ہاتھ نال اللہ دا سارا دین مکمل تھی ونجے سارا دین مکمل تھی ونجے وقت بہر ونجے کے بندیاں تو نہ پوچھا کر کتنا ہے علی میں داکھ تھوڑا جیاں پڑھ سر تھوڑا پروگرام کو سنن اللہ چنگ ہے میں جو پہلی دفعہ آیا جی میں عرفان سنا حیاتی ہو بس پہلی دفعہ ہی آیا میں کہ شاید میری زبان دینا سمجھنا ہوئے ساری کائنات دا مالک کون ہے ساری کائنات دا مالک امتی نبو الحسن تا خیر ہے میں دنا جان دائی تھا کتنی سعادت ہے سید نبو الحسن تا ارمان لگ سی سنو دے بیٹھے ہوں ساری کائنات دا مالک کون ہے اللہ جہنے واسطے بنائیے سن پاک محمد آل واسطے نا میں ہی میں جلدی گزردہ پیا ہون میں سارے ریز دے پائے ہو سمجھ آنی بھی ہے نا ساری کائنات دا مالک کون ہے اللہ جہنے واسطے بنائیے سن پاک محمد واسطے جیڑا کائنات دا مالک او ہائی عرش تے رکنات دا مالک ہو ہائی جہنے واسطے بنائیے سو ہائی سارے بولے سو ذرا جہنے واسطے بنائیے سو ہائی فرش تے جیڑا مالک ہائی ہو ہائی بڑا نفیس دیا جملے میری ذاکری دا میں کوئی ذاکر نہ او بھائی میں ہی کہ میں حسین مظلوم دا نام لے وا سمجھا دی پھئیے ہون میرے لفظ نالا سو عرش والے فرش والے کو آکھے عرش والے فرش والے کو آکھے میں دا روح منگدائی تھا ہی آکے بیلوائے عرش والے فرش والے کو آکھے میں دا روح منگ دے میں دا روح جان دے دل روح منگ دے ہی تھا ہی آکے ملوائی فرش والے آکے ہکلا نہ بن جا کلا نہ بن جا ہک نوکر نال گدی بن جا نوکر کون جڑا ملائکہ دا سردار ہے تھوڑے بجڑے جی میں نے یار میرے سارے سفر دی تھکان ہی ختم تھی گئی ہے نوکر کون جڑا ملائکہ دا این کچھ بندے آتے ہیں ہون بھی میں تھا آتے ہیں بھی پاک محمد کمرے دے اندے روئے نانا تے بیر جڑا کچھ ہوئے انہوں کی علم نہیں ہوتا کچھ بندے آدھیں بھئیو آن ڈسیند آئی وہ کچھ آن دے ہو جیرا اتھو سون گئی تھا آن ڈسیند آئی بھئیو آن ڈسیند آئی تھے پتہ لگ دائی انہا بنا واسطے جملہ نوکر کون ملیکہ دا سردار میں پڑھا ہویا کوئی نا میں پڑھا ہویا کوئی نا میں سنی ودہ بھئی سات اسمان ہیں سنی ودہ ہو سات پہلا
دوجا تريجا چوتھا پنجواں اے پنجویں تے جلے پہنچن نا سردار تے نوکر دو ہیں پنجویں آسمان تے پہنچن سردار تے نوکر دو ہیں سیدہ واسطے جملہ پیادا میری زاگر جی تو بھی اوڈا جملہ ہے کوئی نہ سردار تے نوکر پہنچن پنجویں آسمان تے جڑا ملائکہ دا سردار آئی نا اون سچی دھی دے بابے دے قدمہ تے دو ہیں ہاتھ رکھے سچی دھی دے بابے دے قدمہ تے دو ہیں سخی میری حد ختم مولا فرمائے کے بڑی ہے اس اگ میں کے نال نہ جل سکتا مولا فرمائے کیوں وہاں گئی تو اگن جلا تو میرے پار جل دیں تو جو اے میرے پار چل دیں کملی ماں دا پترہ وہ سوچ نہیں من سوچ نہیں من جتھا ملیکہ دے سردار دے پر چلن لگ ونجن اتو اگا بطول دے بابے دی نالائن دا آغاز شروع سے دے حیدری نالائن دا آغاز شروع سے دے با میں جلدی کرنا زیادہ نہ پڑھ ونجا مہمان پہنچ گئے میزبان کلو مہمان پہنچ گئے کتا میزبان گلو میں تیرے سون کے پکائی ودا میں اگو پردہ اگو پردے دے اندر میزبان باروں مہمان میں گلا ایسا کیتیاں گرانی کرنی پوندی ہے کئی کئی میں آیا پکھر بھی آلے چھو اتھا میں اگو دعوت تھئیے آیا نا ہن میں پہنچ گیا میں گبانی لبھے ہی نہیں سروں ملے ہی نہیں ہاتھی نہ گنے نہ چاہ نہ روٹی میں ٹھیک بیٹھا رہا سر نہیں کیونکہ محمد والے محمد دی ہر گال چک راز ہوندہ ہی ہوئے راز سمجھ دے ہو جڑا میزبان ہے وعدے نہ میں علینا نہ میں بولدا نہ میں کوئی شے کھانا نہ کوئی میرا پیوما نہ کوئی میری اولاد میزبان ہی ہے میزبان بھی ہے ان وعدے میں علین دینا کھان دینا پین دینا نہ میری اولاد نہ کوئی میرا پیوما مہمان گیا بیٹھے اگو پردہ ہے اندر میزبان بارو مہمان مہمان اتھائی ہیں کہ میں بڑا سفر کر گیا ہوں سروائی میرے نال علوا میرے نال حیدری میرے نال بول میرے نال میں سنی ودا پردے دے اندر آواز آئیے کلام تھئیے مہمان میزبان دلے جا سنیا تھا آواز سنیا تھی لے جا مہمان آکھے ہی نگال نہیں بن دی میں سفر کر گئے میں نال ہاتھ ملاؤ میرے نال ایک سلوات پڑھ گئے بسم اللہ اجازت توجہ ہے قبلہ صحیح نے تشریف گینے ہیں تھوڑا جہاں پڑھ گئے نا تو ساتھ آدھے میں نہ پڑھو لے جا سمجھاتے ہیں آواز پہچانی ہے میں مانا کہیں نکال نہیں میں سفر کر گئے ہاتھ ملاؤ جڑا چپ رہ گیا جڑا بولے سیوں میرے نال پردے چو ہاتھ باہر آئے پردے چو ہاتھ باہر آئے مہمان ہاتھ سنیاتا ہے لے جا سنیاتا ہے ہاتھ باہر آئے ہاتھ سنیاتا ہے ہاتھ تیری مندری آئی
مندری سجاتی ایس بیٹھا کتا آئی عرش تے اتاؤں بے کے بلا فرش تے رچھس او اتاؤں ستا پی آئی سارے بولو یار سارے بولو حیدری صرف حکم محمد والے محمد واسطے منو سوچو نہیں سوچ نہیں تے نمہ شیعہ سنی دی بات ہی نہیں کہیں قوم دا نا نہیں کہیں بندے دا نا نہیں بندہ باویں اتھائیں ہوئے بندہ باویں کتھائیں ہوئے بندہ باویں انہائیں ہوئے سچی دید بابے دا فرمان بھی نبی اندر سردار نبی فرمائے یا علی حرامی تے گو نہیں مان سکدا بات حلالی تے حرامی دیئے رکھالا تے پریشان تھی گیا میں زندگی کراں کہیں دا مذہب کہیں بندے نال میرا کوئی واسطہ نہیں میں اپنے دی تعریف کرنی ہے ہتو دعا منگنا آمین آکھو تے منگی ونجو چیڑا جیڑا بندہ جیویں جیویں جتھاں جتھاں کہیں کو پیر منائی ودے بنائی ودے شالا بروز محشروں دے رلے ہوئے ٹھیک نہیں واسرگار اور میں یا علی حلالی تے کچھ چھوڑ نہیں سکدا حرامی من نہیں سکدا حلالی صرف اور صرف حکم منو جیڑا منو نے سلیمان بندا ہے جیڑا سوچے چلو ایک جملہ آکھی ونجا سیدہ دے در تے لاڑی نال بواری دیندا پریشان تھی گیا ہو یار داڑی نال بواری ایک بندے پوچھا سلیمان تیری زندگی گزر گئے دروازے تے بواری دینے اس سیدہ دے جڑا دروازے ایندی چوکڑ دے چوکڑ جان دیو ایک کاٹھی لکڑ کیڑی شاید ہے کاٹھی لکڑ کائنات قربان کر رہے ہیں سلیمان ادھر دیکھ کے کملی ماں دا پترا میں کدا اکھی کھول کے در ڈٹھا ہے بیٹھا جو اتھائیں گے وہاں کے باؤن اور بات ہے دیکھا نا لکھا صحابی ہیں سیدہ دے بابے دے کتنے اتھک بھائیو لکھا صحابی پر اپنی پاک زبان نال میری سین ترائے صحابیاں کو چاچا سجائے کتنے ترائے پہلے پہلے پونے چار گھنٹے ہیں دے بہت میری سین ہولے ہولے پوچھے چاچا سلیمان میں تھک پئیاں میں کھڑے کھڑے ہیں تھک پئیاں جو اندھے بھیرا کوئے نہیں وہ کو چار گھنٹے لگن بڑھڑی تھائی جیڑی اچھارا بھیرا وہاں دی بھین آئی اچھارا بھیرا اکی ماہ رمضان دی دمی اچھارا بھیرا وہاں کہ بابا دے میں نے نال علوا سیدو میری سین سر حسین دی کانڈ دے مرتھا رکھا شبیر تو بابے گناستا میں کو شروع مند ہے سیدو جگو علی جے بابے نال بولے نے شروع مند اللہ جانے او شرابیہ نال کیمیں بولے شرابیہ نال جنہیں دین بچائے سوکھے ہیں جنہیں دین بچائے سوکھے ہیں جنہیں دین بچائے وہ مرد ہیں جنہیں دین بچائے انہیں دے ہاتھ آزاد ہیں جنہیں دین بچائے سہرا آئی جنہیں حسین بچائے وہ مرد نہیں مستورہ ہیں ہاتھ آزاد نہیں ردے ہوئے تو سو چپ کر گئے ہو حسین اٹھاوی رجب دی دی رات دے لے بھیڑ دے گرون ہے بی بی آکھے کیوں رونا ہے حسین فرمائے میں بیوال گلے میں دین بچاون ہے میں توحید رسلی ہے میں بیوال گلے بیوال سمجھ دے ہو بین آکھے کیوں جی ہے بیوال میرا آکھے جتا میں دین مکمل کرسا نا میرا سفر تھوڑا ہے میں اتھائیں سم ویسے
میں جملہ سنواونا نہیں مصاحب میری پیری ہوئی خرائط ہے جڑا سنن ہے اون دے جگر تے لکھنا ہے میرا کہ جتھے میں دین مکمل کرے سا نبی اوتھے ہی ہوسن میں آد منزل تے سم ویس میرا دشمن ہو سی اکھن شام میں بھائیوال او گلے نا جڑا اوتھے ہی وانی کہ میں کو زندہ باد آکھے او کو مردہ باد پھر آد گل وچ میں پاک بی بی اگے رو نہیں میں ول سے تڈا جڑا بھین بھین ہو سی میرا میرا اسی نہ ٹر سکدی نو میل ٹر سا بابے نال لیم بلے دی اون دے نال بلے سا ہن جتنے سید بیٹھن جملہ انہاں واسطے زندگی دی تے لوڑ ہی نہیں زندہ رہ کے کی کرن سا ایتھے مکھ ونجن سیدو ہک سو وی سید آزادی ٹری کربلا وچ شام حسین بچاواں کتنی حسین بچے نے باقی 12 بچے ہیں تھرے بجڑے جی ہیں یار ہن سن دے بھائی علی رضا گل مولا ہوں زبان اچ کلام اچ زیادتی برکت عطا فرماوے میرے بعد بھی حسین مظلوم دے بہت سونے عالم پڑھن والے علماء مولا انہاں دی زبان وچ اثر فرماوے تھوڑا جہا پڑھا چاہ حسین بچے نے باقی 12 بچے جڑا جا نہیں رونا 12 دے 12 ضعیف بڈڑیاں جڑا بندہ جا نہیں رونا شام سی آزادیوں کھا گئی کوئی 10 سال دی تاں ہی سوٹی تے ڈر دی آئی کمر جھکی ہوئی کوئی 50 سال دی تاں ہی کمر جھکی ہوئی 84 یتیم چنا ہو کتنے 84 جو بچے ن 84 جو باقی بچے ن 9 وچ 8 دے زیور لائے گئے نو یتیم جو 8 دے زنجیر لے گئے باقی کتنے بچے ذرا بول کے دسو کتنے سیدا او جڑا ہک بچے او سیدا دا پوتر نہیں دی آئی کہیں دی دی آئی علم والے عباس دی دی آئی سیدا او کئی دفعہ میرے ماما کے زیور لا جا ہاتھ بن گیا دیماری انہاں دے لائے گئے نسا راضی آئے میرے نلہا کیوں نے لائے دی آگر میں کو کربلا بابے دی قبر دے ہی میں گی دیوا میں بابے کو وانجا اکسا تو جے زماش کیا میں وہ قبر جنال گھن گئی ہے بابا میں تیری دی ہے ساریاں دے لائے گئے میں کڑیاں نال والا یار عباد رہو یار میری سین پتر کو آگے جلدی کر میں چیلم دے بننا ہے تھک بھائے ہو بینی بیراوان دے چیلم منائی نہیں ہے کتنے دی بعد یہ پہلی بین ہے جے کو سال گزر گئے میں بیرا دے چیلم دے بننا ذرا اوکھا جملہ ہی ہوئے میری طاقت تو دیا دا بی بی آگے جلدی کر میں چیلم دے ونجنے میرے امام دی رات زیادہ بی بی اکھا میں چیلم دا آخر رات کیوں زیادہ رو دے ہولے ہولے اکھا سمام کہیں دا چیلم بی بی اکھا بیرا دا چیلم اما تو کے لگ دی بی بی اکھا بیڑ کتا چیلم کرے شر بی بی اکھا کربلا اما تو شامی جو ویسے اتھاؤں ویسا میں بھر آن الوادہ کر رہی ہیں چیلم کرنے تو رات کیوں رونے میرے امام ہولے ہولے اگر رون دا ہی واسطے تو بھیڑے ہی تو ویسے ہوتا چیلم تے میں ہی واسطے رات رونے تیرے گول تھوڑا جی ٹائم ہوئے نا اتھائی شام اج میری ایک بڑڑی بھیڑ مار گئی ہے اما میں ہوتا زخمی بھیڑا آنکھیں دا چیلم منائی نمجھا
عباد رو یار عباد رو جیڑی ہر ویلے آدی وطن گنا ویسو قید گنا مکسی ترائے محمل بشیر مہاری شام دے بارو غریباں دا قبرستان اٹھ بہ گئے بارہ لتھیاں جے کو ڈھیر جلدی آئی پہلے لتھی اے جے کو ڈھیر جلدی آئی ونجن دی پہلے لتھی اے بہ پرے گئی تے بڈڑا بیرا زخمی بیرا تھکا ہویا بیرا ازاری بیرا پھین دی کپر تے بیٹھا نہیں ایویں سم کوئی وین کی تے نے سنا وچ مسوما بین میں تیرا ممنون ممنون جان دیو شکر گزار دوجی دفعہ گد میں تیرا ممنون تریجی دفعہ گد میں ممنون بھیڑ دی قبر ہل گئی ہے اے قبر جوائن اے ہر گال لالا دے میں ممنون میری کیڑی کیڑی گال دا ممنون ہے جڑا بندہ زندگی چ نہیں رونا او بندے دی اگ دا زامنا میرا بھیڑ دی قبر دے متھا رکھی بیٹھے بھیڑ کو بیٹھا دے پہلے پہلے تیری گال دا ممنون اساں جج کربلا جو قیدی تھی گئے شام ٹریا سے ہاں ہاں امن دی جائیے مسلمان سا گوا دے این سائی کٹھو ادے ہر بردادار تھکی ہوئی ہوندی آئی سائی کٹھدی آئی تو جو میری بھیڑ میں ادے جیڑی تھکی ہوئی ہوندی آویں سائی نہ میں کٹھدی جتھا میں بیٹھا میرے کولو آبادی میں آدیا میں بھیڑ مر بنی کنڈا دے ٹر داری پیر ودا میں تیرے کنڈے کٹ دیا آباد رہے آباد رہے آباد رہے آباد رہے نہیں اجا کوئی رونا ہے کوئی نہیں رونا جڑا بلا بلا میں کو نوجوان حکم رہے دن سنائی و جمعین کنڈے کٹ دیا میں ایو جملہ میں ہی تھے راول پنڈی آنکھے ایک سیاد اٹھی گیا ماتم گیت میں کو آدھے لکا نہیں میں آگے میں پڑھ نہ سکتا وہ آگے میں سیاد وہ آگے میں کو اللہ باز دے رضا کنڈے کس نال کنی دینا میں آگے شاہ جی کنڈے ہتھ نال گڑی نین وہ آگے جہ دے ہاتھ روجو نین جہ دے ہاتھ روجو جو میں کنڈے کی میں گڑ دی آئی بھیرا دے نال آگے مٹی تے سنگو دی آئی آدھی آئی تو پیر ودا میں جی میں ہی گڑ دا عبادو یار تھارے بجڑے جیویں جیویں ہی گڑ سا تھک پہ ہو تو میں چھوڑ دے وہاں نہیں تو پڑھن اترے میں میں جیویں ہی گڑ سا کنڈے گڑ سا کنڈے گڑ دیا ہوئے ود میرے پیرانی تلیا چم دیا ہوئے میں گوا دیا ہوئے بھیڑ دوا دے جڑا قید مک گئی وطن دوار ویزو میں تیرا مکمل علاج ون کرے سا آدھے آج میرے زیور لہ گئے میں وطن دوار ویزا شالت و عباد ہوئے پہلے ہی گال دا ممنون دوجہ کیڑی گال دا ممنون ہے تھک بھائے ہو میں تھے گھنٹا پڑھ بھی بس باقی ہی کمیں سارے وین گھر کے بھیرا بھیڑ دی قبر دے متھا رکھ گیا کہ میرا سلام
ميدا ساي كات گئے ميدا سلام قبر حال گئی اکینو اینا میرے ماما گئے پھوپیاں بالی اینو نا چیلم دے ونینا چیلم دے نام اے قبر جو اینا زجراد میں کو آج پتہ لگے بیڑی کو بھرا پیا رہا آدھی مائے دیلی بیڑا پہلی دوائے ہکارا آبادوں میں یار آبادوں میں ہکارا ٹک بو ای وین دو براگ میں مجبور میں تکیں دا مہاریا بیڑا کے جیر نے ٹک دا ہکا جمعے دی رات ٹک بو جڑے نوجوان بیٹھو دیر جو نہیں ٹھیک دا ایک جمعے دی رات بھرا گا جمعے دی رات کیوں ٹھیک دی ایک بار جوین ہے سجاد جدا جمعے دی رات اللہ دیئے ایتا ہر قائد وارسان ادھیا ایتا ہر قبر دے دیوا بل رہی کامایا جیندی قبر دے اندھارا جدا جمعے دی رات لان دی ایتا ہر گئے دے وارسان دے ایتا ہی چھوڑے دا پیا مت آخری مجلس ہر قبر دے نیوا بل دے ایک امیا جدی قبر دے اندارا ہوں دے ٹک بو وری قبر دے نیوا بالی وائے بیرا لیا کہ میں مجبورا میں دکیں دا مہاریا سیدہ و بیڑ دی مزار حل گئی ہے میرا متھا رکھ گیا دے نراز ہیں نراز تھی گئی قبر جو حل گئی ہے قبر جو بیڑا گرا بیڑی بھی بیرا ود نراز ہی دی ہے جو میں دیزا بیرا دے قبر کیوں حلی قبر جوین سجاد میری سرانی چھوڑے تھوڑا جی الازا میرے پیرال پازو اللہ غیرہ در میرا امام بھیڑ دے پیرال پازو آگے دیکھے دا غازی دیا نو دیئے جیڑی